ناظرين ٽنڊوالهيار جي خواجه اجمير ۽ سميجا ڪالوني ۾ گذريل ڪيترن مهينن کان نيڪال سسٽم خراب هئڻ ڪري رهواسي توڙي اسڪولي شاگرد سخت ڏکيائين کي منهن ڏئي رهيا آهن ان حوالي سان ڏسو ٿا نصير شاهه جي هي رپورٽ. ناظرين اسان ٽنڊو الهيار جي خواجه اجمير ڪالوني ۽ سميجا ڪالوني ۾ بيٺا آهيون ۽ اتي جيڪو آهي سو نيڪال جو سسٽم آهي جيڪو سو ناڪاره بنيل آهي ۽ اتي رهواسين جو چوڻ آهي ته اسان بار بار انتظاميا ضلعي انتظاميا توڙي ميونسپالٽي جي انتظاميا کي پنهنجو اپليڪيشنون به ڏنيون آهن درخواستون به ڏنيون آهن پر پاڻي جو نيڪال نه ٿيڻ جي ڪري ۽ جيڪو سو رهواسين چيو ته پاڻي جي نه ڪري مڇرن ۽ بيماري جو جيڪو سو آزار پنهنجو وڌجڻ جو خدشو آهي ۽ اسان سخت پريشان آهيون اچو ته هتان جي ماڻهن کان ويوز ٿا وٺون ته انهن جو ڇا چوڻ آهي. روڊن تي پاڻي بيٺو آهي جنهن ۾ اسان جي اسڪول جي ٻارن کي اچڻ وڃڻ ۾ تڪليف ٿئي ٿي ۽ خاص ڪري جيڪي پوڙها آهن انهن کي نماز تي وڃڻ تي به تڪليف ٿئي ٿي ڇو جو نيڪاس نه هئڻ جي ڪري اسين اعليٰ عملدارن کان اهو اپيل ٿا ڪريون ته هن نيڪاس جو ڪو بندوبست ڪيو وڃي. پاڻي ڪنو هجي ٿو گٽر ۾ اسان ڪري پيون ٿا اندر منهنجي ڀاء ڪل ڪري پيو اندر ڪنو ٿي ويو وري ڌوئي آياسين گهران کان اسان ڪني پاڻي گٽر جي ڪري اسڪول ۾ نٿا اچون اسان اتان کان ڦري اچون ٿا اسان اسڪول ۾ هي ڪنو پاڻي آهي. ۽ جيڪا توهان روڊ تي ڏسو پيا ڪنڊيشن جيڪا آهي پاڻي جي جيڪو آهي ڊرين سسٽم تمام تباهه ٿي چڪو آهي اهي ئي ڪيفيت جيڪا آهي اهي ئي حالت جيڪا آهي جيڪا آهي اندر گلين جي اندر به اها آهي ۽ ڪافي مرتبا اسان جيڪو آهي ۽ جيڪا آهن اسان ڪمپلين ڪئي آهي ڊي سي صاحب کي جيڪو اي ڊي سي ون صاحب ايڊمنسٽريشن سڀ آيا آهن ليڪن اڃا تائين ڪوئي لاء عمل هنن نه جوڙيو آهي وري به اسان جيڪا رڪويسٽ ڪيون ٿا اعليٰ عملدارن کي ته وڌ جلد ۾ جلد ان مسئلي کي حل ڪيو وڃي. پاڻي جو سائين مسئلو آهي صبح جو اچون ته سائين گاڏي ڏس ته گاڏيون مٽ سڀ ڪپڙا ٻيا سائين خراب ڪري ان جي سائين هي رڪويسٽ آ چي ان جي سائين ڪجهه ڪيو. هي مسئلو اسان کي وقت کان اچي پيو اسان ڪئين عملدارن کي وڏي آفيسرن کي چيو اٿئون پر ڪو به کڙ تيل نٿو نڪري. هي گندگي لڳي پئي آ ماڻهو نماز تي ڪيئن وڃي ٻار ويچارا اسڪول ۾ ڪيئن اچن ڊيلي هتي ايڪسيڊنٽ ٿو ٿئي ان جو ذميدار پوء ڪير هوندو. وڏي ۾ وڏو مسئلو هي پاڻي جو آ آئون استاد آهيان هتي جيڪو آ سو هي ٻار ويچارا هي ڊيلي جو مسئلو هي گٽر جو پاڻي جيڪو آهي سو اٿليو پيو آهي روڊ ۾ ٻارن کي اچڻ ۾ ڏاڍي تڪليف معنيٰ جيڪو آهي سو ٿئي پئي نياڻيون آهن اهي ويچاريون ڏاڍيون پريشان جيڪو آهي سو. ۾ همين ڀي پريشاني هوتي هي هماري علاوه بچون ڪو ڀي پريشاني هوتي هي يهان پي ڇوٽي ڇوٽي معصوم بچي هين جو پڙهني ڪي ليي اسڪول ۾ آتي هين گر جاتي هين ڪسي ڪي ڪپڙي خراب هو رهي هين ڪسي ڪو زخم هو رها هي الله نا ڪري ڪرونا ڪي وبا ويسي ڦيلي هوئي هي اور اس سي اگر ڪوئي وبا هو گئي اور اضافي بيماري هونگي اس ڪا ڪون ذمه دار هوگا. ناظرين تان ڪالوني جي رهواسين جو پنهنجو موقعو ٻڌو ته هنن جو چوڻ آهي ته هتي اسڪولي ٻارڙن ۽ نماز تي ويندڙ نمازين کي به سخت پريشاني آهي انتظاميه کي گهرجي ته اسان جا هي مسئلا اوليت جي بنياد تي حل ڪري ۽ پاڻي جو نيڪال جو سسٽم پنهنجو صحيح ڪيو وڃي ڪئميرا مين ٽيم سان گڏ نصير محمد شاهه ميران ٽي وي.